ڳالهه آهي، ڪيڏي گيا؟ مان ته ريهرسل ڪر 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 ميڏي نڙي ئي ٻاجي گئي. آوي ميڏي هٿ. هي يڪتاري نه اهڙا ته ٻوٿ ڀنيساس، ول ياد رکيسين. سبحان الله واه واه سائين واه مديني دي ماڻهو آندي پين سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله حاجي صاحب حاجي صاحب حاجي صاحب اهلا وسهلا مرحبا حبيبي حبيبي هيا منهنجي ڪانچ سڪڻي پئي آهي. ابا تون سعودي کان هاڻي آيا آهين؟ پٽ منهنجا پيارا ٻچا، مان هاڻي تازو ئي تازو ڀلي پار مان سعودي عرب مان وچون ئي وچون شام مصر جا بيابانن کي پار ڪرتن، مان عمان، مصر، قطر، رومانيا، سبحان الله ترڪي استنبول کان پوء رياض، جده، سعودي عرب به اچتن. جده؟ جده اٿئي به ملدا آهي؟ توبه نعوذ بالله، توبه نعوذ بالله، نڀاڳا بدتميز، انهيء جي ڪري تون جهنم ۾ وڃين تون. تون سعودي عرب جي پاڪ شهرن جو نالو غلط وٺندن. جدا چئو جدا. ابا تيرا نالا ڪيا هي؟ منهنجو نالو ڇا هجتو؟ منهنجو نالو جناب محمد منان، عبدالله ملاح، خادم کوکر، اعظم مينگل اوستي وارو، ۽ انهيء کان پوء اڪبر اترادي شهداد ڪوٽ وارو، آخر ۾ جناب محمد ميان جلال الدين چشتي رحمة الله عليه حجتن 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 حجتن. آئي ايڏا وڏا نالا. بدتميز نامعقول توکي خبر نه هجتن چريا اسان جي سعودي عرب ۾ ماڻهن جا ايڏا وڏا نالا ٿيندا او نالا هجتن ماڻهو اتي نالا ٽرڪن گاڏين تي کڻتن بڪنگ ڪرائتن بڪنگ ته بابا اسان جا نالا کڻي وڃتن. ڀلا راڳ ٻڌاوئين راڳ. پري ڪر. بدتميز نامعقول حجتن دنيا جا آخري گنهگار توکي جهنم ۾ فرشتا ائين سٽيندتن جيئن هتي مايون گهر ۾ ڪپڙن کي سوٽيء سان سٽيندتن. اڃا تو منهنجو نالو ٻڌو ئي ڪاٿي آ چريا ڀوڪ ڪٿي ٻڌتن منهنجو نالو تمام وڏو حجتن محمد رضوان ڏاڙهي ٺاهڻ وارو حجتن. وڃ ڀيڻ سان ول ٻيا نالا. سبحان الله سبحان الله حاجي صاحب ڀلا تون هتان ڪيئن آيا آهين؟ مان هتي ڪيئن اچتن؟ اها تمام وڏي ڳالهه هجتن، ثواب جو ڪم هجتن. مان سعودي عرب ۾ ايڏو ڪمائتن جو چوتن ته هتي غريبن ۾ ورهائتن، هتي ڳڙي غريب ٻوڏ اچتن، انهيء ڪري مان سعودي مان پنتن، هتي غريبن ۾ ورهائتن، پنتن، ورهائتن. انهيء ڪري مان هتي فنڊ ورهائڻ اچتن. فنڊ؟ فنڊ ڪانء آهين؟ ها مان فنڊ ورهائتن ٻچا، فنڊ ورهائتن. هاڻي مان هتي غريب ڳولهتن، جيڪو غريب چچ ملتن، انهيء کي مان فنڊ ڏيان. ابا، مائين کان وڌيڪ غريب ٻيا ڪوئي نه آهين. هن ميرا مرحوم استاد جلال به اکيندا آهن بچا تون ميرا پيارا شاگرد آهين هن هن پار تائين ميڪو ڪجهه ڏيوين بابا فنڊ جي لاء. اڇا اڇا تون غريب هجتون پوء ته مون کي لڳتون ته تون غريب هجتون تون ته پنهنجي حليي مان مون کي ڌاڙيل لڳتون رات جو ڌاڙا هڻتون ڏينهن جو يڪتارو کڻتون ته بچا جو گهر ٿي اٿم. او بابا غريب آ ابا. او بابا غريب آ اوها غريب آ الله غريب آ. نه ٻچا مان تو تي اعتبار نه هجي تو پر. او بابا غريب آ. چلو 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 ٺيڪ اٿم تون گهڙي گهڙي منهنجي پيرين پوتم مون کي ايلاز ڪر اٿم انهيء ڪري حاجي نواز دين صديقي کي تو تي رحم اچي. ول ٻيو نالا. ٻيو نالو نه هجتن بدتميز توکي جو مان اڳ ۾ ٻڌايو اٿم ته سعودي عرب ۾ ماڻهن جو وڏو نالو هجتن ماڻهو ٽرڪن تي نالو کڻائي اٿن. باقي جيڪڏهن گهڻي گهڻي ڪر تون ته توکي فنڊ نه ڏئي ٿو. آئي ايڏا وڏا نالا جو ٽرڪ تي چيا وڃن. اڙي بابا ميڏي استاد جلال دا فوٽو به ٽرڪ تي لڳل هو اٿئي. انهيء جي لاء فنڊ وٺڻ جي لاء هڪڙو شرط هجتن ننڍڙو سولو شرط. او با ڪو ڏکي شرط ته نهين هي نه بابا ٻڌاء ته سهي شرط ڪو هلڪڙي رکي هلڪڙي. توکي خبر هجتن يا نه هجتن پر مان توکي ٻڌايتن ڇو ته تون غريب هجتن. منهنجو فنڊ پاڻي جي جهازن ۾ سعودي عرب عمان جدي مان اچتن. انهيء ڪري جيڪو مون کي ٽرڪ جو ڪرايو ڏئيتن مان انهي کي فنڊ ڏئيتن. بابا ٽرڪ جي پئسي مين تيڪون پنسن ڏيسان. پر ميڪو ڪي ملسي؟ سبحان الله سبحان الله تون جنتي هجتن جيڪو فنڊ جي ڪرايي ڏيڻ تي راضي ٿئي تن اهو سبحان الله ڊائريڪٽ جنتي هجتن. توکي فائدو ڇا هجتن؟ اهو ئي ته تهان ناشڪرا هجتن. توکي سڀ کان وڏو فائدو اهو هجتن ته مديني جو اٽو توکي پيٽ ۾ وڃي تن. تون مديني جو اٽو کائي تون ڊائريڪٽ جنتي ٿي وڃي تن. انهيء کان پوء جيڪو ايڏو فنڊ اچي تن، هتي ٽرڪن جي صورت ۾ توکي ملي تن، پوء تون اهو فنڊ جي لاء ڳوٺ وارن کان ٽوڪن وٺ تن، ٽوڪن پنهنجي پيٽ ۽ ڊرپ ۾ هڻ تن ۽ سڄو سامان کپائي تن، غريبن کي ڪجهه به نه ڏي تن، تون سيٺ هجي تن، گاڏين ۾ گهم تن، جيل آهي کيرولا، ماڻهن ۾ پئسا ورهائي تن، ڇا فائدو هجي تن نامعقول. حاجي شوڪت الدين صديقي مهراڻوي اهو ڪو گهٽ ڪم ڪر تن. وڃ ڀيڻ سان ول ٻيا نالا. اڙي تون منهنجي ڇا جي لاء ڪڍ پئي تن؟ منهنجو وڏو نالو حجتن، ائين جو تنهنجي استاد جا هزار نالا حجتن، ننڍو جلال، وڏو جلال، پٽ جلال، دلبر جلال، جگر جلال، سٺو جلال، صفا جلال، ننڍو جلال، وڏو جلال، اٿي جلال، ويهه جلال. توکي اتي سمجهه ۾ نه اچي تن، وڃي استاد کي تون قبر تي چئو تن ته استاد ايڏا نالا ڇو رکتن؟ باقي اسان جيڪڏهن حاجي پنهنجو اختر حسين شيخ نالو ڏسو تن ته توکي وڏو لڳتن. مان هڻي پيا ويندام. مان پن پوري شهر جي تيکون ٽرڪ تي پئسي 20,000 آڻ ڏيندام. پر پار تو وئي، ائين نه ته مين شهر جي رهڻ جهڙا به نه ٿي وان. بدتميز انسان، گهڻو گهڻو ڪر تون، توکي فنڊ جو هڪ ذرو به نه ملتون، تون فنڊ جي لاء سڪ تون. بابا قرآن دا واسطي، بابا قرآن دا واسطي، بابا قرآن دا واسطي. بس بس بس. گهڻو منهنجي هاڻي پيرن ۾ نه پئو تون، گهڙي گهڙي تون پيرن ۾ پئو تون ته مون کي ڏک ٿئي تون. مان حاجي محمد اسحاق سومرو ڳڙهي خير وارو هجي تون، انهي ڪري مان چوان تون ته توکي مان فنڊ ڏي تون. تون وڃ جلدي ڪر پئسن جو بندوبست ڪر تون ته توکي تڪڙو مان فنڊ جي ٽرڪ موڪل تون. وڃ بابا شڪل دفع ڪر تون هلو. سبحان الله سبحان الله واقعي تون حاجي حاجي دا پٽ به هوسين. پر پارت هوئي مين مسڪين آ بابا غريب آ پر ميڏي پارت هي خدا دي واسطي. بابا مان توکي ڇا چيو تون تڪڙو وڃ تون تڪڙو. هل هل جلدي وڃ تون نه ته بابا فنڊ جو جهاز وڃ تون. اهڙا ڀوڪ ٻه ٽي ٻيا ڦاٿا. ته منهنجي زندگي سيٽ ٿي ويندي. واهه فقير عنايت الله حسيني ڳڙهي خيري وارا واهه تو جبو سعودي مون چورايو مان کي ڳڙهيء ۾ ڏنو زندگي سيٽ ڪري ڇڏي هاڻي وتان ٿو جبو پائي ماڻهن کي ڦريندو.